سیال که از سیال مندنی شد، گوش و بینی شی منچکیدنی شد. ما ده بزنم که ما شکه خود خو رایش کنم. خشتای آرایش من بخیر دیست از تو خلاص شد. ما بخیر یال تتلای کدم، صبح زلی برم. ما گفتم برم نو بستنم. کم میشتی دیگه، شما کل یک روز. ما گفتم یال ماری مستنی دیگه. چای ببری دیگه منی. یال بیرین ضروره که کالا. کالا مو اون روز آبه مندلی، به مو خدا که فقط پیش روز پس روز بدل نه. یک دونه بورد سیده، اگه مو تو گفتش چرم آویه که از پوست ماره که چیز خواگه. یعنی محمد علی ندادی؟ ناقی یک کالای پوشیدم، یال چیز برم مو آرایش مرایش پاک کنم و خگمنه لبسرینگ از او مت بعد مزم دی لب ما را بخی تروش کده. چای خو نشد دیگه، برو، برو تو آرایش مرایش پاک، بازار مزار رفته نمیشه که. باری اچول که بخی ما وقت میشه. ها دیگه، بچه دیگه شد. او، شما کجا رشتید؟ دیگه رشتی که صبح نم گفتی پس بازار بری؟ بازار چیز کاره؟ بازار چیز کردم، بازار چیز کار مرا؟ نه، خو آدم کار داشت بازار مره دیگه. شما هر روز چیز خبر؟ کار داره دیگه، ماری پس گو خیلی سودا مودا بستنی. چیز می‌خرید؟ خب معلوم نیه دیگه، باش بری بازار که چیز خیلی میشه، آدم از نزدیک گوش کنه، خیلی خیلی نو هم داشت، خیلی استدنی از این که دم ما پا مورا. نه، شما این چیز خیلی استدنی، چیز خیلی کارش میاد، میره بازار میری چیز خیلی می‌خرید. شما خوب خب میگه باش برد بازار سیل کنی که در دکان خیلی خوب شم، در خیلی نوم، در خیلی کالام، در خوش مومد می‌خری دیگه. نه، ماری نه، ما دیده کن گوشتری های من کناشتا. در دکان ها خیلی چیزا نومه، هر روز نومه. او امو قسم بربر می‌کنی هر روز. بری، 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 بری. موتر دخ کو. موتر تیل نداره بابا. موتر تیل نداره. نمیشه، چه ساله؟ خب پیسه گو هر چندی پیسه شمور میدم دیگه، مقصد روپیه نمنده دیروز که مور با موتر موتر چیز نیه، اونجا تا کن در قل بوشی بوشی بیرون. خو سعی ششته نمیشه، اینجا خورده بلا پیدا بشه، او یک ساعت خورده موتر بشه. یک قصت بله شو پرتا کو بوده اونو قشلتا بس که ویکه بی تمام مصرفای پالتو پالتو موتر کی بلده ششتن چه روپی میدیا که تو مبره. خو اصلا ما موتر مبرم مشیم تیل نداره، تیل چیز کار کنم؟ تا امروز یک تیل تو را ده ای خانه چهارشنبه سوری خورده ببر، ده او خانه میمانی ببر، خو شما را آوردم برد، آوردم بردم، تیل خلاص شد. بلکه زو است دیگه، دستو که رسید تیل دره، دست ما رسید تیل نداره. ما کی سو رشتم میرو؟ ام به شما ما کی سو رشتم میرو؟ غیر بازار ما ای مری غیر که شما رو ایسو اوسو میرم مبرم دیگه، ولا یک غم کنه یک دفعه ما دی دیگه رفیقا سراغ ده نبردی ده. کی بردم؟ اینی ما این شما چپ کنه چرا؟ موتر تیل بخشیم زو است که یک روز بازار بر، یک روز دیگه کنی بخشی نه دیگه پیش خانه ایستاد کنی. نه خو پیسه نمنده، پیسه نمنده. بود چیز پیسه، یک پیسه بود ما در خانه پیش شما اشتم که میر بیل تم سر ما خو برسنه لااقل. اما بدبخت آتیم هر دفعه پیسه رایی نده، ما 1 لک، 1 لک رایی نه، میخ پیسه از کجا کنه؟ خموم خوش کردم، زم دلشون بسته کمک. روپی بلدیم زو است دیگه. خو 100 روپی، او 100 روپی در شما هیچ خیلی نمیشه بوتای. هو روپی بلدیم زو است دیگه، که رایی کنه. خیر دیگه، ما زنبور بکنه، دخسیز نه نشین شما. یالا مخ تیل نداره تا بازار برده اونج کشم. نه، تیل نداره، استرانگ هم امروز دفعه آخر که پیسه خلاص شد، استرانگ کم قرضدار مندم. یال ما چیز لیو بستنی که روپی نیا. خو روپی نیه دیگه، تو پری روز از بازار آمدی، یعنی کچه کچه خلطار پر کده آوردی. پری روز بود دیگه، از چرا تو؟ پری روز تبال او دیروز نظر که رفتی که پوشیده، یال یعنی امروز سم مور پوشیده، صبح. در یک روز نظر شما چهار جور کالر پوشیدید؟ چهار جور. چهار جور را کی بود؟ دیروز یک پوشیده، دو جور را بود دیگه، دو جور را زی، دو جور را از ما. دیروز در خانه انی نظر چیز که رفته دی که هر روز نمیشه که یک دونه بپوشی، یک دونه چه نیم روز پوشیدی. این یال صبح پسر نظره. او نکو، اما آتم بیچاره این اگو 5 سال، 6 سال نشده که در خارج رفته، کشته از دست کار، از دست زحمت مویاش قوق شده. به خدا سفید کم دل شیم نبزون بوستم. پیسه از لب سرک جمع نن، از گیل کنه خمون ده بوجی پر کد رایی نن، بخشی امزو میشه ده سادانه کار منن، پیسه سامون. همور بخشی از ما نه دیگه، ده چیز خیلی منه. خو شما همور کم دل بوسیز نیده مو کم ونی چیز نش نه. خیر، الک زنبور مال بکنه شما. هیچ شب کننگ. یک کم دلشون بوست، سعی کن خانه ما نر سعی کن مو بار بار آتم زنگ می‌زنه، مگه که برد از دل قالا بخش تور می‌گیره، پیسه جمع منی دیگه. جمع نکدم پیسه ما کلش بار آتای گفته مثال ما کم ماهانه پیسه زیادتر رایی، ما کم کمش جمع که ذخیره کردم، دیوال جور کرد. از بار تا بالا 20 لک روپی خو رایی ده. هم تمام شین ده کالا مصرفی ده. 20 لک به ده مصرف کدم یعنی؟ آره، چطور مصرف نشد؟ 20 لک کجا مصرف میشه؟ روز آلوس موری چهار جوره کالا می‌خرید، 20 لک روپی تو ره؟ بلدی چهار جوره هم دلار کس، دلار ده، یعنی بخشه چهار جوره کالا از می چیز خیلی میشه. همو چهار جوره یک 16,000 از این شد، خبر ندارم، 14,000، 14,500 از ما شد. خو روز آلوس تو حساب که 16,000 از او، این دفعه پیسه رو اون روز رایی کده، این 15 تاریخ ده، 30 تاریخ، 30 پیشنه ما که رایی کده، ده 1 تاریخ ما حواله گرفتم، امروز 15 تاریخ ده، آخر ما نرسیدم شما. کریم مستم کالای دیگه نیست، مو 25,000 می‌گفت. یک بار داغلا تخ کن، مردم خارجی نداره، چقدر کالا مشه. خداوری مردم نکن، شما یک کار کن، سود زیان خود خو بسنجی. سی که ما هم گفتم پای آتم هم بیچاره بار گفت که تاکید کرد که پیسه ما زیادتر را این مثال خرج، شما بد خرجی نکید. بیشم دیوال کم مصرف کید، گلخو ملخو جور کید، خیلی وش خرابه، پیش خانه، خانه من پلستر کید، رنگ کید. آ روپی نمند، چیز کار نداشته شه، هم خانه چیز کنه که خوبش باشه. این 1 لک روپی روز رایی دم یال ما قد کدم روی زنگ دیم که تای بیسم پیسه رایی خلاص داده 15 تاریخ. هم تا سر مار شما مصرف کم کیدم، ده سر ما. ما زنگ می‌زنم که رایی نه دیگه، یالا میال نه، چیز کار کنی؟ بود بور خانه بیش، موتر تیل نداره، رفتن نمیشه دیگه، چیز کنم؟ نه موتر تیل داره، نه پیسه یک مسودا. کنه یا راست میگه، اونجا بری که چیز کنه. خدا بازار رفتی زنگ می‌زنه که رایی نه از اختیم. در قرض خو حال ما، حال پیسه ما قرض کنیم، خب بیسه پس نه ما اولا قرضیر بدیم، خرج خانه چیز کار. یا لو من و شما و کی یا تلفن رو بلنا. یک کم دل شم ذاتیم بوس، امو بیچاره امو خوش ادره. خبر می‌کردی که شاید زنگ زدی، مو یال دایش دیگه. خیر، این شاو دیگه زنگ زدی. با نظر مو چیز خانم. دنیا قیامت نشده. امو زنگ ده بگی که آبیم ناجار را بگی که چه بوگه روپی رایی کو. بگی ما میانسم دکتر رایی، مو دکتر رایی کو. آل رایی نمیشه دیگه، برو خانه بیشی، شما بیلین تا آخر ما دیگه پیسه نیست، شما بخی اختا میتر خرجی دست چی بیشید. هم 1 لک روپی ده 15 روز نشم نشده دیگه، ما چطور کنیم؟ ما چیز کار کنی دیگه؟ چیز کنیم؟ قرار اونجا نوربند خانه بشین، کار مار کنیم. یا صبا مو کالای خو بپوشیم روزنه را. نه، خیلی پاک روز مزید. برو نشده مولد بایری بگی رایی نه. آره. نه، مولد دیگه نمیشه دیگه. او تو که آچول پیسه است، نی بچه است تو خو؟ چه کنه، راست میگه، تو چه کم بوتنی بلده روپی؟ پیسه خو رایی نه، هم 1 لک روپی میره، هم هر دفعه دم اول ما که 1 لک روپی رایی نه، هم 1 لک ما حساب که تاول تو منوم ننم. هم 1 لک ما ده دیست از تو میدیم دیگه. خب پس یک نه، من خود من میگه 2000 بدی، 5000 بدی، ما خبر دارم. خب ما تیل موتر مبرم، 2000 روپی می‌گیرم، تیل موتر می‌برم، ده یک هفته شما میگردونم دیگه، چیز کنم؟ اما که ما نمی‌فهمم، امو که چیز میشه، زپس بخیر تا آخر خود ما مبری که 5000 بدی، که 10,000 بدی، که 8000 بدی. ما 10,000 فقط بخشش کالای شمو که هر دفعه شمو بازار بردم، 15,000، 20,000 از خانه است و گرفتم بردم بخشم کالا خریدم دیگه. ما خودم کالا نخریدم، این ما همی کالا عین در نوروز پوشیده، عید قربانم تیر سه دفعه پوشید، چیز کار. خیلی باب شد، چیز نیه. باید خاطر خو. خب، فقط مثلا ما صبح مثلا می کالای تکرار باب شد، مردم چیز بگه، میگه که اینا کس مردم چیز میگه. هم داره، چه رقم کالا ما. مردم دیگه کار زندگی نداره. یالی ما نظر ما لواک دی قد الوا ترک دی. دیروز رفته ده موج ده خانه آبه بانو ده ما تا ده می شرم زمی واز نشت منش برم. نوربان قابلی داد، گوشت گوسپور داد، ما هم ده نو گو گوسپور بیستنی نذر کنی. خو خیر، دوله مردم نکو دیگه، نذر مسابقه خو نیه، نذر دیگه، نذر مو تو باشد. هر کم باشه، دیگه ده خوبتر باشه دیگه. خو چیز ربط داره دیگه ده خوبتر باشد؟ خو لااقل از دیگه مصرف کم که دفته دو جور کالا نخریده، مور به نذر کنیم. نذر به کالا که قبول میشه؟ سه جور کالایشم یک هفته شما ده بازار نه، پیسه سه جور کالایشم که تا گوسپو میشه، اید این جلال مکشی نذرم می‌گیری. نه، چپ کنه. کالا نست نی گوسپو. نذر دو بار، ده سال دو دفعه، سه دفعه، ده سال دو دفعه، سه دفعه نذر می، سه دونه گوسپو بشه. کالا شما ده روز آلوس بازار شما مورید. ای او قسم نشته، پنج هم یالی قدر او قسم نشتیم، پس این نوع که مگستی ده به یه پری روز بود، آره. پری روز بود، نفر چهار جور ایستادید. گوشتری یک چیز امروز ایلاید نیسته، فقط یک دو جور کالا رفته. یال دختران دیگر که ماری برگانش، دختران که تا طلای کنزین که بنگودی جیل تایی نره، تمام ناخونایش ارتان هر دو ناخون چه انگشتری طلایه. هم بدبخت بخین چه نقره، یک آدم چیز بگه نقره را. خیر، خیر، دوره مردم نکید. هر کس بیشین نظر ده مصرف و نظر ده خانه خو، نظر ده زندگی خو. سیالو کم باینه. شما قدر سیال سیال نکین، سیال چیز خیلی دیگه هم بیشین، بیشید یه حساب کتاب کنید که اینقس پیسه داره، اینیش به کجا مصرف کنی، اینیش کم ذخیره کنی، دو روز جان خدای نخواسته ماتم رفت مریض شد. یک دو ماه این خدا دور از جان امو مریض شد، یک دو ماه پیسه را ای نتنیست. امو روپی پس انداز داره دیگه که ده ټیم مرضی خو رایی کنه. او امو روپی ذخیره نکده که ده ټیم مرضی خو رایی کنه. همو خو این همو ذخیره دیگه، کم دیگه از این پاس پیسه بی پیسه. دیگه بازار مازار کس نموره. شمو هر چی که ما تور نگفتیم، شمو یه دقیقه چیز نی، ده چیز نمفهمی دیگه. تو نمیشه، پیسه بی پیسه، امروز پاس آتیم پیسه ری که خرج خانه. این یال خوب شد دیگه. خوردنی بود، ما آرد مارد روغو میریم در خانه خرج دیگه، اون اضافه شد کم. سیال داره، ما چیز را مشتلی گفتم سیال، سیال. سیال آورد زارده. نه، نو، سیال که سیال مندنی شد. او کس سیال داره از خو گرد گوشا. همو چیز لی گفت که سیال. که سیال مندنی شد موگه. سیال که از سیال مندنی شد، گوش و بینیش منچکتنی شد. ما دوش کار ندارم، ما دیگه پیسه بی پیسه دیگه بازار رو دختر تورم بگم گوش خو واز بگیره، به اردیش گوش خو واز بگیرم، دیگه بازار شما ننگر، نفهمی، دیگه بازار کس رایی نمیشه. تو مرگ بده، گفتم موتروانی یاد بگر، یاد بگر، تو موتر لیگ مور یاد بگر. آتای زنگ می‌زنم که پیسه ما کار ندارم، دست خلاص در کس زنگ می‌زنم. پیسه که آتای راییم نه، اون مور ما خرج خانه رو میریم دیگه کم جمع مونیم، خانه ما نسای کتوته، امو خانه را کم جور کنی، برنج پلستر کنی، هر سال بارش مونه بخی خچرایشی تر میشه، دیگه میشه خراب میشه. گل خوب خور جور کنی. نه خو تمام چیز. خانم سرپناه است دیگه، سیه دیگه، او که قدر نو نبودم، منش میشه که نو بودم. او تو نمیشه، می خانه را کم جور کنی، سرواز خانه را کم منظم منی، او تو نمیشه. ما دیگه خدا تو دیگه روپیه بدیم. تو بلدیخ زنگ داره، ما بلدیخ موتر ما کار ندارم. پیسه کاته ماهانه را این ما مزور دیگه بعد خرجی شما نمیلم الا خرج کنیم. مور کم کمش جمع منم بخش خانه. نه، میرم از موتر واسطه میش پرده تو دی بزنم، موتر سه نگاه نمی‌تونی. بهش من دفعه زنگ دای، من موتر بیگر نگاه نمی‌تونی. موتر یاد می‌گیری زباد خود. خیلی که میال تیم خواب از وایا، تیم شاو از وایا که ما زنگ می‌زدم که میال روپی رایی کد که. خلاص بر زنگ دی در قسم. گرمی و خدیج غزی کل کل کرده. ما دی بزنم، ما شکه خود خرایش کنم. خشتای آرایش من بخیز دیست از تو خلاص شد. ما بخیر یال تطلای کدم، صبح زلی برم. ما گفتم برم نو بستنم. کم میشت دیگه، شما کل دیگه روز. ما گفتم یال مری مستنه دیگه. شما اکثر. خب برو چای برو اینجا چای بخوری. چای ما نیه، چای خطا خلاص، نه چای منده خانه، نه روغو منده، نه یک شیرینی بوره، یک چیز نمنده. ما گفتیم امروز بری، به خدا امروز گفتی بری خوب منجی در هتل نان مانم بخری، یک گوخر نو بخری. خب بگذار تر خاطر زوار رایی بده دیگه. خب چای در خانه نمنده، موری در هتل مخریدیم دفعه کشته دیگه. نه، گفتی کم سودا بخری، هم نان چاشت. هم کالا مالا از مصرفای پالتوی سعی کنم، مصرفای پالتوی کم کم کیدم، مصرفای ضروری ضروریش بگیرید. در خانه چای پیدا نمیشه، شما مرید که آرایش ما خلاص شده. آرایش میرید یک روز کل شده سر روز مدونید. سودا خلاص شده، بخش خودون ما رفت کالا مالا می‌خرید، هم سودا می‌خرید، تمام خیلی میورد خانه. شما بخش خودون خوب روز کالا خریدید، در اوترا مال بازی ندید، در روز دمزی بانه مرید که کالا خریده، کالا. در بازار که مرید، در بازار که شوره که مبرون خو نمگید که چای نمنده، روغو نمنده. ای اونزو ده او دکان برو، ای ده او دکان برو. تو میلی قدم اول واش که کالا مالا خرید از او پات می‌خرید، تو خود کالا، خود کالا می‌خری، خود که پیسه نمونه که سودا بخری. مردم که رفت اول خرج خانه ضرور چای، روغو، برنج، شیرینی می‌خره که همیش ضرور، از او پاس پیسه اگه من کالای هم می‌خره. شما که مرید اوترا ده اونجا نموگید هر چیز بگم که در خانه چای ببری دیگه مونی. یا برنج ضروره که کالا. کالا مو اون روز آبه مندلی به مو خدا که فقط پیش روز پس روز بدل نه. یک دونه بورد سیده، اگه موت مفتش چرم یا اویا که از پوست ماره کش چش خاگه. آچول دم زو توی محمد علی ندادی؟ چه رقم؟ بری گون کاکای تو یک رقم کالا پوشتد، ده یک توی چهار دفعه رفت بدل کرد. مو قدم زیاد کالا خمون شدی. خیر، خیر، جایش کم نشده. اختا شرم شده، اینجا منده دیگه که. خو، شرم هم نشده. بر، بر، چای بر، ما زلگی، زل آلا کنم. چای نمنده. ما رفت چای ما هم میوردی. دیگه بانه نشد دیگه، بانه چای می‌خواید بازار برید. یار بازار، اعتبار ده پیش امزو دکاندارا خوبه، دوگور این دفعه ده مولد میستادی. این دفعه ده مولد بستنی، پس نه دفعه چیز کار کنی؟ شوخی رایی کد دیگه. او پیسه تا بالی درک نداره، رایی شما اینجا خرج کد بیشید که پیسه رایی نه، پیسه رایی نه، مطلقا میشه. پیسه هم غیتا کرایی کد مونیم. دیست خلاص بود، خودن چیم زنگ دید، ما باش، تو زنگ دی، ما هم زنگ می‌زنم. ما این دفعه عتیق زنگ می‌زنم، میگم تو پیسه قدر رایی دی یا که تا مخت خورش دفعه میدی، تک پیسه دیگه شما مورد تمامش کالا می‌خره. پیسه هست بخشی مصرف، بخشی کالا دور مصرف نکنی، کالا نکنی، او چیز کنی. پیسه او نیه که تو پیسه کو فکر، یک دقیقه بشید فکر کنم ماتای ده چی خوری دیل پیسه پیدا نه. در شما که رسید پیسه است بخشی مصرف کدو، او پیسه بخشی مصرفای ضروری، بخشی مصرفای پالتو خو نیه که الا الا ای که من دلی این ته خرید ما بخرم، فلانی این ته کده بین، همون تو هم برابر میشه. خو سید که مردم پیش سیال خو کم بایا مو قدر خوبه. ما دیوزده یک کم هم زور نگاه نکدم، بخیر تاون دی تو بیشتم این دفعه رایی کنه که ما گم قران چوی. خود تو زنگ دیم شو آچول بک بخشش مو جدا رایی کنه، دیگه در رایی نکنه. ما زنگ دیم بگم دیگه در 1 روپی رایی نیا که یا تمام شی کالا می‌خره. خوبه، تو زنگ ده بلده خو، بیتل بلده خو. ما نمیتلبم، ما از این پیش کی تلبستم؟ ما هر چیز که بوده خود بخشش شمو کالا خریدم دیگه. مو خیر در رقمش میتلبی که رایی کنه. او شمو مفهمید دیگه. ما زنگ می‌زنم بگم دیگه پیسه که رایی، فقط بخش خرج خانه اضافه رایی نکن. 50,000 رایی کو، 50,000 که د جاغوری که رقم مصرف کنی خرج خانه رو بس دیگه. د ما یک جوره کالا، دو جوره کالا میشه دیگه، از زیاد نمیشه. من ناقی یک کالای پوشیدم یا چیز بر من آرایش پاک کنم و خگمنه لب سرنگ از او مت بعد مزم دی لب من را بخی تروش کده. چای خو نشد دیگه. برو، برو تو آرایش مارایش پاک، بازار مازار رفته نمیشه که. حالا برو تو. آچول بیا پیدل بری خیره. اون چیز لی بیستنه پیدل بری.